جس طریقے سے آغا صاحب نے باتیں کی، اور یہ حقیقت ہے۔ آج آپ یہاں پہ آئے ہوئے، اکٹھے ہوئے ہیں۔ میرے خیال سے اگر آپ لوگ اپنا تاریخ کو دیکھیں تو آپ کے آباء و اجداد سے لے کر آج تک ہم اپنے مصیبتوں پہ رو رہے ہیں، اپنے مشکلات پہ رو رہے ہیں۔ پروردگار نا، جہان نا بادشاہ ءِ سلام حضور صلی اللہ علیہ وسلم آ۔ اگر نم ہلی نا سوار کس اس اریر تو ضرور چارے کہ او کہ ہلی نا زی آ سوار مریک، او ہلی خن خلپک۔ خن خلنگ ہلی ہمودے پارہ کہ او خن خلک سوار ءِ بٹک۔ دا ہمو سوار ءِ، داڑا کہ رخیب ءِ تخک او نت ءِ تینا، تو ہلی چاہک کہ کنا زی آ۔ سریاب و خڑک مر آن بروکا معززین، ہندن کہ کنے آن مست سنگت آک ننے پاریر کہ داڑے 25 اسہ مشترکہ ءُ جلسہ عام اس تخنگانے، اوٹی شرکت کننگ اور اوٹی تینا طاقت نا اظہار ءِ کننگ۔ ہمے سریاب بلوچستان نیشنل پارٹی نا ضلع نا صدر آک، سنگت آک، بی ایس او نا، بی این پی نا سنگت آک اور اینو نا دا جلسہ ٹی شامل مروکا پی بی 32 نا مر و خڑکان بروکا ننا یونٹ سیکرٹریک، ڈپٹی یونٹ سیکرٹریک۔ انتئے کہ دا الیکشن آن پد ہرا وڑ کہ پارلیمنٹ نا تہٹی سردار اختر جان مینگل دا جاگہ نا مخلوق نا ہمو ہیت آتے، گوادر آ قبضہ کروک انگا ہمو قدم آتے، کل گڑاتے دو ٹوک راولپنڈی نا رہی آ اعلان کرسا پارے کہ کنا بلوچستان نا مسئلہ ہمو شش نقطہ نا تہٹی بند ءُ کہ ہرا کنا بلوچستان نا مخلوق نا حق آتے پلنگ اٹ ءُ، ننا بلوچستان نا ساحل ءِ دزنگ نا کوشش کننگ اٹی ءُ، ننا وسائل ءِ لٹنگ نا کوشش کننگ اٹی ءُ۔ اودے مقام صدر ملک ولی کاکڑ صاحب، پارٹی نا مرکزی فائنانس سیکرٹری ملک نصیر احمد شاہوانی صاحب، پارٹی نا مرکزی سنگت جاوید بلوچ، ڈسٹرکٹ کوئٹہ نا ڈسٹرکٹ کابینہ اور داڑے تولوک مر و خڑک آن بروکا سینئر آ سنگت آک، علاقہ حلقہ پی بی 32 نا کنا پاکستان نیشنل پارٹی ضلع کوئٹہ نا نائب صدر۔ بی این پی نا جھنڈا ءِ بڑزا کرسا سریاب آن پیش تموئے اور بازار نا کنڈ آ مون کروئے۔ سنگت آک، اینو ولدا مخلوق ہندا پاریکہ سریاب اٹ کہ بی این پی ختم مسنے، لیکن اینو نا دا مچی داخہ بھلو تعداد اسیٹ دا واضح کرے کہ بی این پی ہمیشہ دنیا نا ہمو تمام شہید آکے سرخ سلام پیش کیوہ، ہرا تینا عزت، غیرت، ننگ ناموس کن یا تینا دین، مذہب، دھرم کن۔ اکتوبر نا جلسہ نا سلسلہ ٹی کلی غلام جان میر زبیر شاہوانی نا جاگہ اڈ تننگانے۔ دا پروگرام نا مہمان خاص پارٹی نا قائم مقام صدر ملک عبدالولی کاکڑ صاحب، اوڑتون اوار پارٹی نا مرکزی فائنانس سیکرٹری ملک نصیر احمد شاہوانی صاحب، ڈسٹرکٹ کوئٹہ نا صدر محمد نواز بلوچ اور خڑک و مر آن بروکا سنگت آتے پروگرام آ تکلیف ایتنگ اٹی ءِ۔ ہموزدے باید کہ اینو ہر بندغ کہ ارے، دنکہ تبلیغی جماعت آتانبار ہر بندغ تینا شار اٹی ورک کے، اسہ اسہ ارا ءِ، اسہ اسہ بندغ ءِ تیار کے، سنگت آک پروگرام ءِ ٹائمنگ ءِ ایترہ۔ ہموزدے سینئر سنگت آتا ہندا خواست کیوہ کہ او کہ ارے کم از کم دا جھنڈا۔